مۇسۇلمان يۇقىرىدا بايان قىلىنغان دەلىللەرنىڭ ھەممىسىگە ئىشەنگەن ۋاقتىدا، ئۆزىنىڭ ھەممە ئىشلىرى توغرىسىدا ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا مۇراجىئەت قىلىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللاھ، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللاھ، ئەمما بەئد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك ئۇستازلار ۋە قېرىنداشلار، ئىسلام ئەخلاقى دەرسىمىزدىن توققۇزىنچى دەرس، ئاللاھنىڭ شەرىئىتى بىلەن ھۆكۈم قىلىش. ھۆكۈمنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېلىپ كەلگەن ۋە قۇرئان ھەدىستە كەلگەن دەلىللەردىن تەلەپ قىلىش. ئاللاھ تائالاغا، ئاللاھ تائالانىڭ ھەممە نەرسىنىڭ رەببى ئىكەنلىكىگە، ئىگىدارچىلىق ۋە تەدبىر قىلىشتا يەككە يېگانە ئىكەنلىكىگە، يولغا قويغان پىرىنسىپلىرى، بۇيرۇق چەكلىمىلىرىدە چەكسىز ھېكمەت بىلەن سۈپەتلىنىدىغانلىقى، ئىلمىنىڭ ھەممە نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقى، ئۆز خەلقىنى ئۇلاردىنمۇ بەكرەك بىلىدىغانلىقى، مەخلۇقاتنى ياراتقان زات بىلمەمدۇ؟ ئۇ شەيئىلەرنىڭ نازۇك تەرەپلىرىنىمۇ بىلگۈچىدۇر، ھەممىدىن تولۇق خەۋەرداردۇر. ئۆز خەلقىگە ئۇلارنىڭ ئۆزىدىنمۇ بەك مېھرىبان ئىكەنلىكى. ئاللاھ مۆمىنلەرگە ناھايىتى مېھرىباندۇر. ئۆز خەلقىگە زەررە مىقدارى زۇلۇم قىلمايدىغان ئادىل پادىشاھ ئىكەنلىكى. ئۇلارغا ئاسانلىقنى ئىرادە قىلىدىغانلىقى، ئاللاھ سىلەرگە ئاسانلىقنى خالايدۇ، تەسلىكنى خالىمايدۇ. قاتارلىقلارغا ئىشەنگەن ۋاقتىدا، مۆمىن ئاللاھ تائالانىڭ بارلىق مۇكەممەل، گۈزەل سۈپەتلەر بىلەن سۈپەتلىنىدىغانلىقى، مەخلۇقاتلارنىڭ بولسا بۇنىڭ ئەكسى بولغان سۈپەتلەر بىلەن سۈپەتلىنىدىغانلىقىغا شاھىت بولىدۇ. ئاللاھ تائالانىڭ خەلق ئارىسىدا ئۆزىنىڭ ئىلمى، ھېكمىتى، قۇدرىتىگە ۋە باشقا سۈپەتلىرىگە كۆرە ھۆكۈم قىلىدىغانلىقىنى بىلىدۇ. شۇنىڭدەك، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭمۇ ئۆز خاھىشى بىلەن ئەمەس، بەلكى ئاللاھ تائالا نازىل قىلغان كىتابنىڭ كۆرسەتمىسى بويىچە ھۆكۈم قىلىدىغانلىقىنى بىلىدۇ. ئى مۇھەممەد، سېنى كىشىلەر ئارىسىدا ئاللاھنىڭ كۆرسەتكىنى بويىچە ھۆكۈم قىلسۇن دەپ، ساڭا ھەقىقەتەن ھەق كىتابنى نازىل قىلدۇق. مۇسۇلمان يۇقىرىدا بايان قىلىنغان دەلىللەرنىڭ ھەممىسىگە ئىشەنگەن ۋاقتىدا، ئۆزىنىڭ ھەممە ئىشلىرى توغرىسىدا ئاللاھ ۋە ئاللاھنىڭ رەسۇلىغا مۇراجىئەت قىلىدۇ. بۇ قۇرئان ۋە ھەدىسكە مۇراجىئەت قىلىش بىلەن بولىدۇ. گەرچە بۇ ھۆكۈم ئۆزىنىڭ نەپس خاھىشىغا قارشى كەلسىمۇ، نەپسىنى كونترول قىلىپ، بۇنىڭغا رازى بولىدۇ. كامىل بويسۇنىدۇ، تولۇق باش ئېگىدۇ. بۇ توغرىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە مۇنداق دەيدۇ: فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. ئى مۇھەممەد، پەرۋەردىگارىڭ بىلەن قەسەمكى، ئۇلار، يەنى مۇناپىقلار، ئۆز ئارىسىدىكى دەتالاشقا سېنى ھۆكۈم چىقىرىشقا تەكلىپ قىلمىغۇچە، ئاندىن سېنىڭ چىقارغان ھۆكمۈڭگە ئۇلارنىڭ دىللىرىدىكى قىلچە غۇم بولسىمۇ يوقالمىغۇچە ۋە ئۇلار پۈتۈنلەي بويسۇنمىغۇچە ئىمان ئېيتقان بولمايدۇ. مۆمىن كىشىلەر ئارىسىدا ھۆكۈم قىلىشنىڭمۇ پەقەت ئاللاھنىڭ ھەققى ئىكەنلىكىنى، بۇنىڭغا ھېچبىر مەخلۇقنىڭ شېرىك بولمايدىغانلىقىنى بىلىش كېرەك. ھەقىقەتەن ھۆكۈم ئاللاھ ئۈچۈندۇر. ئەگەر كىشىلەر ئۆزئارا ئاللاھنىڭ كىتابى قۇرئانى كەرىم، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننەتلىرى بىلەن ھۆكۈم قىلىشسا، بۇنىڭ ئۈچۈن ئۇلارغا دۇنيا ئاخىرەتلىك كۆپ مەنپەئەت بولىدۇ. بۇنىڭدىن، بىرىنچى، كىشىلەرنىڭ ئارىسى ئىسلاھ بولىدۇ. چۈنكى كىشىلەر ئۆزئارا ئاللاھنىڭ كىتابى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى بىلەن ھۆكۈم قىلىشسا، ئۇنىڭغا رازى بولسا ۋە بويسۇنسا، بۇ ئۇلار ئۈچۈن ئارىسىدىكى ئىختىلاپ، بۆلۈنۈشنى يوق قىلىشنىڭ ئاساسلىق سەۋەبى بولىدۇ. كىشىلەر ئارىسىدا يۈز بېرىۋاتقان ئىختىلاپ، كېلىشەلمەسلىك، ئاداۋەت، دۈشمەنلىك ۋە ئۆچمەنلىكنىڭ ئاساسلىق سەۋەبى بولسا، ئاللاھنىڭ شەرىئىتى بىلەن ھۆكۈم قىلىشتىن باش تارتىش ۋە بۇنى دۇنيا ئىنسانلىرىنىڭ ئەھۋالىنى ئىسلاھ قىلىش، ئۆزگەرتىشكە سالاھىيىتى بولمىغان ئىنسانلار ئۆزى تۈزۈۋالغان باتىل قانۇنغا ئالماشتۇرۇۋالغانلىقتىندۇر. ئىككىنچى، رىزىقتا بەرىكەت بولىدۇ، خاتىرجەملىك ئومۇملىشىدۇ. بۇنىڭ ھەممىسى ئاللاھنىڭ كىتابى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى بىلەن ھۆكۈم قىلغانلىقنىڭ نەتىجىسىدىندۇر. بۇ توغرىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: ولو أنهم أقاموا التوراة والإنجيل وما أنزل إليهم من ربهم لأكلوا من فوقهم ومن تحت أرجلهم منهم أمة مقتصدة وكثير منهم ساء ما يعملون. ئەگەر ئۇلار تەۋراتقا، ئىنجىلغا ۋە پەرۋەردىگارى تەرىپىدىن ئۇلارغا نازىل قىلىنغان باشقا كىتابلارغا ئەمەل قىلسا ئىدى، ئۇلار چوقۇم ئۈستىلىرىدىن ۋە ئاياغلىرى ئاستىلىرىدىن يېيىشەر ئىدى. يەنى ئۇلارغا ئاسمان زېمىندىن كەڭ رىزىق بېرىلەتتى. ئۇلاردىن بىر جامائە، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتقانلار توغرا يولدىدۇر. ئۇلارنىڭ نۇرغۇنلىرى نېمە دېگەن يامان ئىش قىلغۇچىلار! ئەمما رىزىقتا، ئوزۇقلۇقتا بەرىكەتنىڭ يوق بولۇشى، كىشىلەرنىڭ ئەھۋالىنىڭ بۇزۇلۇشى، ئارىسىدا پاساتچىلىقنىڭ كەڭ تارقىلىشى بولسا، ئاللاھنىڭ كىتابى، ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى بىلەن ھۆكۈم قىلىشتىن يۈز ئۆرۈگەنلىك ۋە گۇناھ-مەسىيەت، پاساتچىلىقنىڭ تەسىرىدىندۇر. ئۈچىنچى، ئىنساننىڭ بەزىسىنىڭ بەزىسىگە ھۆكۈمرانلىق قىلىۋېلىشىنى يوق قىلىش. چۈنكى ئىنسانلار ئاللاھنىڭ كىتابى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننەتلىرى بىلەن ھۆكۈم قىلىپ، كىشىلەرنىڭ ھاۋايى-ھەۋەس، نەپسى خاھىشى، كەمچىللىك ۋە ناقىسلىق بىلەن سۈپەتلەنگەن قاراشلىرىدىن سادىر بولغان ساختا قانۇنلاردىن يۈز ئۆرۈگەن ۋاقىتتا، ئىنسانلارنىڭ بەزىسىنىڭ بەزىسىگە ھۆكۈمرانلىق قىلىۋېلىشى، ئۇلاردىن ھۆكۈم تەلەپ قىلىشقا مەجبۇرلاش، ئۇلارنىڭ سوت مەھكىمىلىرىگە مۇراجىئەت قىلىش، ئۇلارنىڭ تۈزگەن ساختا مۇقەددەس قانۇنلىرىنىڭ ھەيۋىسىدىن ئەنسىرەش قاتارلىق كۆرۈنۈشلەر يوق بولىدۇ. تۆتىنچى، ئاللاھ تائالانىڭ ھېكمىتىگە زىت كېلىدىغان ساختا قانۇن پىرىنسىپلاردىن قۇتۇلۇش. ئۇ بولسىمۇ كىشىلەر ئاۋازغا قويۇپ ياكى ئۆز ئالدىغا تۈزۈۋالغان يەرلىك قانۇندىن ئىبارەت. ئاللاھ تائالانىڭ ھۆكمى بىلەن كىشىلەرنىڭ تۈزگەن قانۇنى بىرلەشمەيدۇ. ئۇنىڭدىن پەقەت ئاللاھنىڭ ھۆكمىگە قارشى كەلمەيدىغان، ئاللاھنىڭ شەرىئىتىدە ئوچۇق دەلىل كەلمىگەن، بەلكى ئاللاھنىڭ كىتابىغا مۇۋاپىق كېلىدىغان، ئاللاھنىڭ كىتابىدىن ئېلىنغان ھۆكۈملەر بولسا قوبۇل قىلىنىدۇ. ئەمما كىشىلەر تۈزۈۋالغان قانۇن پىرىنسىپلار ئاللاھنىڭ ھۆكمىگە زىت كېلىدىكەن، ئۇ ئېتىراپ قىلىنمايدۇ. ئىنسانلارنىڭ ئارىسىدا ھۆكۈم قىلىش ئۈچۈن چوقۇم ئاللاھنىڭ ھۆكمى ئەمەلىيلىشىشى كېرەك. ھېچبىر سوتچى ياكى قازى بۇنىڭ بىلەن ھۆكۈم قىلماسلىقى ۋە دەۋاگەرلەرمۇ بۇنىڭدىن ھۆكۈم تەلەپ قىلماسلىقى، بەلكى ئاللاھنىڭ ھۆكمى ۋە ھېكمىتىگە مۇراجىئەت قىلىشى كېرەك. بۇ توغرىدا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: وأن احكم بينهم بما أنزل الله ولا تتبع أهواءهم. ئومۇمىي ئىنسانلارنىڭ ئارىسىدا ئاللاھ ساڭا نازىل قىلغان قۇرئاننىڭ ئەھكامى بويىچە ھۆكۈم قىلغىن. ئۇلارنىڭ نەپس خاھىشلىرىغا ئەگەشمىگىن. ئاللاھنىڭ شەرىئىتى بىلەن ھۆكۈم قىلىشتىن ئىبارەت بۇ ئەدەپنىڭ بۇنىڭدىن باشقىمۇ يەنە نۇرغۇن پايدىلىرى بار. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ھەممىمىزنى ئاللاھنىڭ كىتابى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى بويىچە ئەمەل قىلىپ، ئاللاھ رازى بولىدىغان، ياخشى كۆرىدىغان ئىشلارنى كۆپلەپ قىلىشقا مۇيەسسەر قىلسۇن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ.